سلام زخبركم تخطاتلتي سينما سمرة نوعلو سالساي مدرخ تور د فرانس زدسس تحستو حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم زي كما يزحلفوا عامتات كافال ما يمدرخ واتحيزو ازي مسات وردر كوينو زركب تور د فرانس سوني شوعات حمله بسالساي مدرخو قصيلو ابزا مدرخ دما تقادم 178 كيلومتر زرحقتا نناشكوا تقادم تربح مدرخ هذا سريعه بعوض ماتيو فاندربول مزاز مزرخ بكال اي مدرخ بركز بلا سيناريوتات ترى الا زحلفت مدرخ يا غرغار جوناثان ميلان ابل علي بينيام غرماي مارمتي بينيام غرماي دما اتقايل لحليفه دحر صوتا جوناثان ميلان بقطة نابينيان بمرح دما يغريتا كحاتو بمخالو اتمعكنا زينا خشوطو زحسبا زينا بوغن كلت يوم تقادمتي معرف سلازرخبه دما انجرا معكنا زينا عطيوم كبالي كال بينيام غرماي امناي موداتا كيلومترات بركم اسماني برو دحر مغጫው كان ዛ 5 سمعو زفلت كوينو نابزا خليت مدرخ دما نامولو طعنو تمليسيو بخري عوض كادن ام بغس حنصا ترخيبوم اب قدم مجمار كال اي مدرخ ناي زوردر زي اسمبادي زنبر الزينا غداي مسراق بشكلتا فرنساويت غانتا كوفيديسيوم مننتم بالكع زي تغلصو سرقت دما 10 حدا بشكلتا ز اخلام كابزا فرنساويت غانتا كم زمتو تكليصوم بزي مخنيات دما غانتا كوفيديس اب كال اي مدرخ نشومون تقادمتا يعتقا نوردر كتاتو كم صقمت غليصام اتنستسرق 10 حدا بشكلتا زوصو دمر واغام 145 شح ايرو كم زبصح تومغو حلالو نزنبر وحس كبال زكال ني حلوة مكاتلي سيروم نتن بشكلتا كم سرقونيا غليصام اب تور د فرانس مسرق ناي غانتا بشكلت حقاطم لومي ناي مجمر يكونن زحلف عامتون بتماصالي فرنساويت غانتا توتال انرجي 10 حدا بشكلتات مسمقياري اقحوت كمسل على ايرسعن نابوعلو سالساي مدرخ كنمدلس سويزرلانداوي ستيفان بيسيكرن ايطالياوي فيليبو غانان زاغيت كابزور الدرت اليوم زركبو تقادمتيوم دحرختشن 10 نزبزح معالتات نقطليا مالاس تخنا تقادماي ابز غزي ابطروتا زركب سلوفاكياوي بيتر ساغانيوم ساغان نقطليا مالا زور فرنسا 230 معالتات لبيسوا نقطليا مالا 17 معالتات استخدنا بينيام غرماي دما 35 معالتات استخدنا مارك كافندش 10 معالتات استخدنا وونت فان ارتن ياسبر فليبسن سيعيبو اب حمشايترتا سسرع تقادمايوم اذا مدرخ ون كم ناي زحلفت مدرخ بزناب تسنيا ورد فليمام ابزور الدر ابالات البيسين ماتيو فاندربولن ياسبر فليبسنن كم دق حنت غانتا مبل 26 صوتو ميكايدلوم سلوفينياوي تادي بوغاچا كبر 422 ناي بروفيشنال صوتو ابتم 218 مرحينه ورد زلبسا مالا تخدينوم نزا ساسيت مدرخ بيلجماوي تيميرلر كعوتلايو زلعله غمتوهيبوم نميرلر سيبوم دما جوناثان ميلان ياسبر فليبسن بينيام غرماي جوردي ميوسن عوتات نايزا ساسيت مدرخ كخونو تغميتوم صوتا بمتقعتي ابال البيسين بلجماوي يوناس ريكيرتي فليموم اي صنحن ابال بحرين سلوفينياوي ماتيج مهورك تصمبيروم نايزا علت قداميتي بريك اوي دما تمسريتا علامه نايزا تفترت بوجله نصر بزي منبارو 11 كيلومتر مس عباي بوجله تحويسا نبيچا بمنجدي فاندربول نقطاليا ماليا بمنجدي فيليبسن زوننت البيسين كاب 26 كيلومترات حيزا نصوتا مولو تقواصيراتهم زبزح صرغياتات ناي زمدرخ زهادم كرب حلا زخلو عقبت يكون كرباتات زوحدا سطح غولغول بمنبرم عباي غجلن زبزح صرغيا ناي زوردر بحابر كتغعاز يمريصام نزوردر ام ناي غزي خعوتلو تحاط زركب تاداي بوغاچام ابز جمهور 107 مدرخات تور د فرانس 49 مدرخات مس قداموت 10 بمخان صوت وديوم بزي كازي تاداي بوغاچام اب نطفور درات كاب زركبو تقادمتي بشكلتات علمنا بزمزغبم 26 مدرخ عوتات جراند تور اب قدمي تسرع تقادماي ونيوم تقادمتي نتا ام بل 118 كيلومتر زنبرت ناي انترميديت صبتا وردر ابز قاربلو زنبرو غزي ناي زلو معمت وردر تزعبيك خون زخل زينا تخسيتوم عود قداماي مدرخ ونا نقطليا ماليا ناي زوردر بلجماوي ياسبر فيليبسن ابروتا ابال كوفيدس بريان كوكار دحر مهرامو وديقوم موضوعتو حمق بمبار دما حجز ناي حكايم دحر مركبو كاب زوردر ملايو بكوميشنر ناي زوردر تحبيروم اذا فصامه دما
መቐረት ናይ ዝውድድር ከተጉድል ትኽእል እያ ክለቡ ኣልፔስን ምእላይ ፊሊፕሰን ኣብ ዝውድድር ስዒቡ ናብ ፕላን ቢ ክትሰግር እያ ናይዛ ጋንታ ፕላን ቢ ክኸውን ዝኽእል ድማ ብመንገዲ ማቲዩ ቫንደርፖል ኣብ ቀጠልያ ማልያ ምውዳር እዩ ያስፐር ፊሊፕሰን ነቶም ኣብ ቀዳማይ መድረኽ ውድድሮም ዘቋረጹ ስቴፋን ቢሲገርን ፊሊፖ ጋናን ስዒቡ ድማ ሳልሳይ ካብ ዝነሎም ዓመት ቱር ደ ፍራንስ ዝተኣለየ ተቐዳማይ ኮይኑ ያስፐር ፊሊፕሰን ካብ ናይ መወዳእታ 8 ናይ ግራውንድ ቱር ውድድራቱ ንሳልሳይ ግዚኡ ክዛዝሞ ይከኣለን ኣብዚ ውድድር ሱምያ ተቐዳደምቲ ብኣግኡ ይእለይ ብምህላዎም ድማ መቐረት ናይ ውድድር ከይጎድል ካብቲ ዝለዓለ ዘሎ ስግኣታት እዩ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተኻየደ ዙር ፍራንሳ 35 ተቐዳደምቲ ብዝተፈላለዩ ምኽንያታት ውድድሮም ከቋረጹ ከለዉ 131 ተቐዳደምቲ ጥራዮም ኣብ ከተማ ኒስ ክበጽሑ ክኢሎም ኣብታ ንፊሊፕሰን ገዳይ ዝገበረት ቅጽበታዊ ውድድር ወሰንቲ ነጥብታት ብዘይ ምእካቡ ኣብ ጸቕጢ ከም ዝርከብ ዝነገረሉ ኢጣልያዊ ጆናታን ሚላን ቀዳማይ ኣትዩ 20 ነጥቢ ወሲዱ ፈረንሳዊ ፖል ፊኖት ካልኣይ 14 ነጥቢ ኣውስትራልያዊ ካዴን ግሮቭስ ሳልሳይ 15 ነጥቢ ፈረንሳዊ አንቶኒ ቱርጊስ ራብዓይ 13 ፈረንሳዊ ሁጎ ፔጅ ሓምሻይ 11 ነጥቢ ኢጣልያዊ ሲሞኖ ኮንሰነ ሻድሻይ 10 ነጥቢ ቢንያም ግርማይ ድማ ሻውዓይ ኣትዩ 9 ነጥቢ ወሲዱ ቢንያም ግርማይ ድምር ነጥቡ ናብ 63 ክባቢሉ ጆናታን ሚላን ድማ ነጥቡ ናብ 51 ብምድያብ ኣብ ነጥቢ ውድድር ናብ ሳልሳይ ተርታ ደይቦ ምስ ምእላይ ፊሊፕሰን ካብ ዝውድድር ግን ክሳብ ዛህሞት ቢንያም ቀዳማይ ኮይኑ ይመራሓሉ ማለት እዩ ዓባይ ጉጅለ ንዝበዝሐ ኪሎሜትራት ብሓባር ክትጓዓዝ ዝሕር ምጽናዕ ኣንቢትና 41 ኪሎሜትር ቤልጅማዊ ኣባል ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ሻምፒዮን ቤልጅየም ቲም ዌለንስ እስካቶ ገይሩ ንቕድሚት ገስጊሱ ኣንቢትና 46 ኪሎሜትር ቲም ዌለንስ ንዓባይ ጉጅለ ናይ ደቂቕን 30 ካልእትን ናይ ግዜ ጋጋን ጽፍላ ኣንቢትና 47 ነጥቢ 4 ኪሎሜትር ኣብ ዝነበረት ናይ ዓቐብ ነጥቢ ቲም ዌለንስ ብዘይተቃፂ ቀዳማይ ኣትዩ ንዝነበረት 1 ነጥቢ ተማሊእዋ በዚ መሰረት ቲም ዌለንስ ናይ ዓቐብ ነጥቡ ናብ 3 ብምባል ንፖጋቻ በሊጹ ማልያ ኣንበሳ ዓቐብ ተረኪቦ ጾታ ንኽዛዘም 25 ኪሎሜትር ምስ ተረፎ ቲም ዌለንስ ብዓባይ ጉጅለ ተጎቢጡ ጾታ ንኽዛዘም 7 ኪሎሜትር ምስ ተረፎ ዓባይ ጉጅለ ተጓዓዙ ዝነበረት ፍጥነት 55 ኪሎሜትር ኣብ ሰዓት ተዓቂኑ ዓባይ ጉጅለ ብሊደር ትሬክን ሶዳል ኩክስቴብና ተቐለሰት ድማ ናብ ናይ መወዳእታ 1 ኪሎሜትር በፂሓ ኣብዚ ግዜ እታ ንቢንያም ግርማይ ንምስራሕ ኣትያ ትበሃል ኢንተርማርሽ ኣብ ስክሪን ኣይተራእየትን ቢንያም ግርማይ በይኑ ኣንጻር ክለባት ይወዳደር ከም ዘሎ ብተደጋጋሚ ዝሕበር ድማ በዚ ምኽንያት እዩ ኣብ መወዳእታ ዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ኣባል ሶዳል ኩክስቴብ ቤልጅማዊ ሻምፒዮን ኤሮጳ ቲም ሜርለር ንጆናታን ሚላን ብፎቶ ፊኒሽ ረቲዑ ንውድድሩ ብ4 ሰዓትን 22 ደቂቕን ብምዛም ዕዉት ሳልሳይ መድረኽ ዙር ፈረንሳ ኮይኑ ጆናታን ሚላንን ጀርመናዊ ኣባል ባሕሬን ፊልፕ ሃዋውስን ድማ ካልኣይ ሳልሳይን ተርታ ሒዞም ቢንያም ግርማይ ኣብዛ መድረኽ ሻድሻይ ተርታ ሒዙ ውድድሩ ብሰላም ዛዚሙን 55 ናይ ዩሲኣይ ነጥቢ ድማ ከሲቦም ድራፍ 2021 ንፈልማ ግዜ ናብ ዝውድድር ዝተመልሰ ቤልጅማዊ ቲም ሜርለር መበል 61 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ጸምቢሉ በዚ መሰረት ዕውት ካልኣይ መድረኽ ሆላንዳዊ ማቲዩ ቫንደርፖል ብ12 ሰዓትን 55 ደቂቕን 37 ካልእትን መሪሕነት ናይ ዝውድድር ዓቂቡ ወፂሉ ስሎቬንያዊ ታደይ ፖጋቻ ብ4 ካልእታት ድሒሩ ካልኣይ ዴንማርካዊ ዮናስ ቪንጌጋርድ ብ6 ካልእታት ድሒሩ ሳልሳይ ተርታ ሒዞም ብነጥቢ ኢጣልያዊ ጆናታን ሚላን 81 ነጥቢ መሪሕነት ብምሓዝ ቀጠልያ ማልያ ካብ ያስፐር ፊሊፕሰን ተረኪቦም ቢንያም ግርማይ ብ77 ነጥቢ ካብ መርሒ ጆናታን ሚላን ብ4 ነጥቢ ድሒሩ ካልኣይ ተርታ ክሕዝን ከሎ ቤልጅማዊ ዕውት መድረኽ ሜርሌር ድማ ብ63 ነጥቢ ሳልሳይ ተርታ ሒዞም ኣባል ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ቤልጅማዊ ቲም ዌለንስ ብ3 ነጥቢ ማልያ ኣንበሳ ዓቐብ ተረኪቦም ፖጋቻ ብተመሳሳሊ ነጥቢ ብመዓልቲ ተበሊጹ ካልኣይ ፈረንሳዊ ቤንጃሚን ቶማስ ድማ ብ2 ነጥቢ ሳልሳይ ተርታ ሒዞም ፈረንሳዊ ኬቨን ቫኩሊን መሪሕነት ብሉጽ መንሰይ ዓቂቡ ወፂኡ ብሪጣንያውያን ጆሴፍ ብላክሞሮን ኦስካር ኦንላንድ ድማ ይኸተልዎም ብጋንታ ኤፍዲጄ መሪሕነት ዓቂባ ናብ ራብዓይ መድረኽ ኣቕኒዓላ ዙር ፈረንሳ 38 ሓምለ ብራብዓይ መድረኹ ክቕጽል እዩ ኣብዛ መድረኽ ድማ ተቐዳደምቲ 174 ነጥቢ 2 ኪሎሜትር ዝርሕቐታ ውድድር ከካይዱ እዮም ሎም ዓመት መበል 24 ግዚኡ ኣብ ምክያድ ዝርከብ ዙር ማግኒፊሸንት ኩንሃይ ሶኒ 7 ሓምለ ብኻልኣይ መድረኹ ኣብ ዝቐጽለሉ ሄኖክ ሙሉ ብርሃን ሳልሳይ ደረጃ ሒዙ ኣብዛ መድረኽ ተቐዳደምቲ 151.4 ኪሎሜትር ዝርሕቐታ ተረርቲ ዓቐበታ ዝሓቆፈት መድረኽ ኣካይዶም ነዛ መድረኽ ኣባል ካጃ ሩራል ቶማስ ሲልቫ ንውድድሩ ብ3 ሰዓትን 36 ደቂቕን 5 ካልእትን ብምዛም ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ኤኳዶራዊ ክሌቨር ካይሴዶ ብተመሳሳሊ ግዜ ካልኣይ ተርታ ክሕዝን ከሎ ሻምፒዮን ኣፍሪቃ ኣባል
ቀጠና ሄኖክ ሙሉ ብርሃን ድማ እንዳሕራወይት ጎጀለ ብቅጽበታዊ ውድድር ሲዒሩ ሳልሳይ ተርታሒዙ ዝተረፉ ኤርትራውያን ተቀዳደምቲ ዝሓዝዎ ደረጃ ምስ ንዕዘብ ድማ ብ32 ካልእታት ድሕሮም ኣባል ኢስታንቡል ቢውክሺር ናትናኤል ብርሃነ መበል 42 ኣባል ቡርጎስ መርሃው ቅዱስ መበል 43 ኣባል ኢስታንቡል ኤቨን የማነ መበል 44 ኣባል ትሬንጋኑ መትከል ኢዮብ መበል 55 ኣባል ኢስታንቡል ጴጥሮስ መንግስት ድማ ብ15 ደቂቕን 2 ካልእትን ድሕሩ መበል 94 ተርታሒዞም ኣብ ናይ ግዜ ዓወት መድረኽ ቶማስ ሲልቫ ብ6 ሰዓትን 7 ደቂቕን 31 ካልእትን መሪሕነት ናይ ውድድር ተረኪቦም ሄኖክ ሙሉ ብርሃን 9 ካልእታት ድሕሩ ሳልሳይ ብ43 ካልእታት ድሕሮም ድማ መርሃው ቅዱስ መበል 37 ኤቨን የማነ መበል 44 ናትናኤል ብርሃነ መበል 46 መትከል ኢዮብ መበል 49 ጴጥሮስ መንግስት ድማ ብ15 ደቂቕን 13 ካልእትን ድሕሩ መበል 91 ተርታሒዞም ብነጥቢ ሄኖክ ሙሉ ብርሃን ብ19 ነጥቢ ቀጠልያ ማልያ ናይ ውድድር ተረኪቦም ኣብ ናይ አንበሳ ዓቕብ ስዊዘርላንዳዊ ሳይሞን ፔላውድ ቀዳማይ ኮይኑ ክመርሕ እንከሎ ጴጥሮስ መንግስት ብ9 ነጥቢ ካልኣይ ሄኖክ ሙሉ ብርሃን ድማ ብ5 ነጥቢ ራብዓይ ተርታሒዙ እዚ ውድድር 37 ሓምለ ብሳልሳይ መድረኹ ኣብ ዝቕፅለሉ ተቐዳደምቲ 219.5 ኪሎ ሜትር ዝርሕቐታ ውድድር ከካይድ እዮም بأركز خبركم تخطاتلتي سينما سمرة نايلوم تحسطونا أبزي نزازم بمكتتالكم أزي مسجن سلام